عليكم خواتي، ان شاء الله راكم ملاح. في الفيديو تاع اليوم راح نهضروا على واحد الانسانة تكره الرجال، العدو الاول عندها هما الرجال، وراهي تحرض في البنات وتحرض في النساء باه يكرهوا الرجال بدون اي سبب. راهي حاسبه روحها في عرس اختها، تعرض اللي تحب وتهضر مع اللي تحب ودير اللي تحب. مش عرس اختك. Stop the cap. انه تجي تعرض الناس باه يكرهوا بنادم ما دار حتى عفسه. Imagine تحرض في بنات وتحرض في النساء باه يكرهوا الرجال، ولو كان ماشي باباها لو كان مش جاية للدنيا، جاية تنبح وتكلب علينا. الانسانة هذه خاوتي ما فهمتش كيفاش راهي تخمم وكيف عليا فيديو، حبيت نزيد نطالع على هذا الهجوم كامل، على راهي متهاجم على الرجال، وكي شفت لقيت بلي حياتها الفاشلة هي كلش. في الفيديو تاع اليوم راح تفهموا كلش باذن الله. وقبل ما نبدا، ميرسي وشكرا مش خايبة ايش بيديش على كلش خاوتي، ربي يحفظكم. وقبل ما نبداو الفيديو ما تنساوش ديروا لنا like، تشتركوا في القناة، تفعلوا الجرس. فيديو كل يومين باذن الله على 6. بلا ما نطول عليكم خلونا نشوفوا الانسان هذا على بركة الله وبسم الله. انا لو روحي في واحد اها وبموت فيه وبموت في التراب اللي هو بيمشي عليها وهيجي يقول لي انا هتجوزك بس لو مش هيكمل الكلمة، مش هيكملها، هبقى نسيته انا، ما هو مش موجود. ما تخليش حد يتشرط عليكي، ما تخليش حد يتنك عليكي، يلا الله، ما تخليش حد يفرض عليكي شخصيته. يا ليل لأنها مش النهار. حرب. راكم شايفين قالت لهم تخلي حتى حد يتشرط عليكي. يا يما. مانيش فاهم هذا الكره المبين للرجال، واش داروا برك؟ شغل راجل شايف شغل راجل واش دار باه يجي يتكره بالطريقة هذه؟ انا اليوم فهمت علاه في وقت الجهل كانوا يدفنوا النساء باه يخرجوا اصناف نسويات دايرين كيما هكذا. وفي الفيديو هذا ما راحش نتهاوشوا ونحرضوا الرجال ملاح وهذوك مش ملاح، رانا عباد. وثاني حاجة كي نهضروا على المراة راهي امي وامك واختي واختك، تسمى ما كان لا نبقاو نتمرمدوا في commentaire. شايف هذه اللي راهي تكلب عليكم اعزائي عزيزاتي المشاهدات، كي عادت حياتها فاشلة، كي طاحت مع انسان طلقت، راهي دايرة كيما هكذا، هذا هو محتواها. فتحت برنامج مصري راح يقول كلمتين، راح تحرض في النساء عرس خوتها باش تقول لهم اكرهوا الرجال بدون اي سبب، شغل ما تخليش الراجل يتنفس، والراجل اذا تنفس او يشرك باللي راه كارهك. خلوني دوكا نزيد نعطيكم فيديو باش تفهموا الانسانة هذه، تفهموا المعدن، تفهموا كيف راهي تخمم. خلونا نشوفوا الفيديو الثاني على التوالي. الطعام ما تعرف دير وجاي تنبح علينا، يمات يماك. مع 2000 سلامة، تريليون راجل على اعرف اختار اللي يحبني ويعزني ويرفع من شأني وي support ني، يدعمني ويطبطب عليا ويحن على 6 شهور. ايه اللي ما بيشوفكيش فيه؟ باش علاش لما يجيش كتي مازيراتي يا اخي تشا يا اخي. What is that? يا راجل زيد اللهجة المصرية. Imagine المصريين يفهموا اللهجة تاعي. ودوك تفهموا التناقض تاع الانسان هذه، انسانه متناقضة ضد الدين، لانه الدين ما وصاش المراة ان تتعامل مع راجلها بالطريقة الكلبيه هذه، حيوانات ما مش هكذا، ولكن هذه الله غالب. Mais شفت كي نقول لكم بلي الانسان يخمم بصبع صغير تاع رجلو يا راجل. ما بيتصلش، ما اتصلش، ما بيسألش، مش هسأل، ما بيهتمش، ما اهتمش، مش هيكمل، مش هكمل. سهلة كده برضه. سهلة على فكرة، سهلة جدا، زي شكة الدبوس. كل اللي انت فيه ده بعقلك الباطن، اني مش قادرة اعيش من غيره ومش قادرة استغنى عنه وانا بحبه وهقطع شراييني عليه، ولو مات انا حياتي هتتطربق من بعده، اعمل ايه؟ تعملي كل خير، تعملي اللي هو بيعمله بالظبط. ما فهمت والو، شغل هذا الكره المبين علاه برك. واش درنا؟ والله غير سير واش درنا، ما دفناهاش مليح، هذه راهم دفنوها ولكن خرجت من القبر. شفتوا كيفاش ابليس يتجنس في صفة امراة، كي تكون فاشل في علاقة ولا فاشل في مرحلة ما، والمرحلة هذه صارت لك مع انسان، ما تعرضش الناس واحد اخرين باه يجيو يكرهوه ولا يجيو يحقدوا عليه بدون اي سبب يذكر، والله بلا ما دار حتى حاجة. ولكن هذه راهي جاية تكلب، جاية تنبح على الفتيات المراهقات اللي البنات اللي في عمارة من 12 13 سنة. اي راجل ضربك télécommande ريب لك سنيك. الراجل هو اللي يحط مجهود فيكي. What is that? وهو اللي يهتم بيكي. سيدي سيدي يا بن وهو سيدي. اللي يشحت منك كلمة حلوة. الله الله. لأنك غالية. والله. وتقيلة. راجل. ويتعمل لك حساب. ونقاب. ويتعمل لزعلك حساب. يلا. الراجل اللي ما يتعاملش معايا بالطريقة دي يبقى ما ينفعش يا حبيبتي. يا حبيبتي. والله غا طريقة الكلام تاعها تخليني نشمئز. الراجل لو بيحبك هيشتري لك لامبورجيني ومعاه 2 مازيراتي. What is that? انا حابة تخرج لنا واحد الجيل، يعني احنا ما خصناش، ولكن حابة تخرج لنا واحد الجيل تاع شغل نشوفوا المرأة باللي راهي الفوق، هي صح راهي الفوق لأنه قال لك الجنة تحت أقدام الأمهات، ولكن الجيل الحالي لا أظن. النسويات منين جاو؟ من الإنسانة هذه. الراجل لازم يشتري لامبورجيني. تحبيني ولا ما يحبكش؟ يمات يماك شراها لمو قبل ما يشريها ليك تي ما ها مالك، وراهي مازال تحرض، مازال تقول باللي راجل وبيحبك. He needs some milk. محسبين باللي الراجل زعما كي يخليوه راح يبقى يبكي يبكي ويقول لي الا ليت الشباب يعود يوما، الا ليت تلك الفتاة التي احببتها تعود لي، والله بتقول لي انه ما عملت like. دير لي like خليني نزيد نكمل في الفيديوهات. حاسبين باللي الراجل زعما كي تخليه وحده راح يبقى يبكي. حاب نقول لك ونسمعك عزيزتي المشاهدة باللي على حسب البنادم، وحده يجي يقلب معايا موضوع شخصنه، وحده يجي يقلب الموضوع باللي راني ضد هكذا وهكذا، ولكن خلينا نقولوا باللي الدين حلل ربعه للراجل. والله غير الفيديو ده راح يدير لي مشاكل. افهم وجهه النظر تاعي، عندي وجهه نظر، يعني ما عندي مشكلة ان كامل لازم القران صحيح. الاختفاء الصادم. الاختفاء الصادم. الاختفاء الصادم. الصادم. بالبلدي تسحبي من تحت والله رجله لا. السجادة. صح، ولو كان ما عندوش سجادة عنده tapis صغيرة، واش نديرو؟ ما tapis هذيك ما تجبدش لانه رجلي في زوج فوق ال tapis، وال tapis هذيك صغيرة، واش ندير؟ نطيرو؟ ما نطيروش خاوتي. تحشات لك ايتها المراة، مراة كيما هكذا، ما قصدي المراة هذه بالذات ماشي نتوما. لا اله الا الله. تسحبي تحت رجله السجادة ازاي حضرتك؟ اسحب من تحت رجله السجادة اختفي. تبعتي تقولي له لو انت شايف انك غير جاهز للخطوبه والزواج اذا زي ما انت عايز، انت اخترت طريقك وانا اخترت طريقي، وسلام عليكم، واختفاء تام تام. بيتصل لو فكر يتصل ما بنردش، انا ما بتصلش، ما ببعتش رسائل. الاختفاء التام من جميع وسائل التواصل الاجتماعي، الاختفاء التام من الحياة، الاختفاء التام من كل مواطن ممكن يوصل له عني كلمة أو معلومة. اسحبي السجادة من تحت رجليه. اي والله راجل، والله انسانه متمرده بنجاح. اعزائي عزيزتي المشاهدات، راح نكمل لكم السيناريو بما اني كاتب ومخرج افلام سينمائي. حاب نقول لكم باللي الراجل هذا زعما مسكين اللي جبده من تحت الزربيه، عباك واش دار؟ عيط لها مرة لان المخلوقه اللي كانت معاه سمعت الكلام تاع هذه الكلبة اللي تكلب وتنبح، تقول لكم باللي ما تهزيش عليه وديري له هكذا وهكذا وخليه يعيط مرة ومرتين ما ترفديش عليه. حاب نقول الراجل هذاك واش دار؟ راح خطب جارتهم. عرس قلبو صاد fumigène دربوكا، جاب الشاب مامي، جاب سولكينغ، نقول لك خردال جاي الباليرمو وحضر، وداروا ثم beef وكلاشاو بعضاهم. الاخرى بقات تسمع في الانسانة هذه مازالت والله غير مازالت تكلب، لان الانسانة هذه مطلقه. بين باللي هذه الانسانة هي سبب المشاكل تاع الدنيا كامل. يعني هل الراجل شرير بالطريقة هذه؟ شكون جابك للدنيا؟ سقسي نفسك، شكون جابك للدنيا؟ شكون اللي رباك وكبرك؟ سؤال يطرح نفسه. خلينا نزيد نشوفوا فيديوهات واحد اخرين لانه والله غير موضوع فيه قدامنا علامة استفهام. انت بتعيطي اعرفي ان دموعك غالية ما تنزلش على رخيص. اي والله زعما دايرين موسيقى تاع هذه المراة المثقفه، هي اللي تفهم الدنيا وهي اللي تفهم في العلاقات وهي اللي تفهم الراجل من ساسور راسه، زعما هذه اللي تفهم للراجل من اول خزرك شايف. وهي قالت لك باللي ما تخليش دموعك ينزلوا على رخيص، على بها امها حلفت باللي ما تبكيش كي تموت بنتها هذه. مواصفات الراجل بقى في عينين رضوى الشربيني. أوه، الراجل يا راجل الحقيقي لازم يكون عنده مبدأ ان الدين معاملة. يلا يا يما. الراجل الحقيقي لازم يكون قوي، ومش قوي بعنطسته وصوته العالي وشخطه ونطره. الراجل القوي يقويكي ما يستقواش عليكي. كيفاش؟ وحتى عند الفراق يجيبك قدامه ويقولك انا مش عايز اكمل، لا يجرحك ولا يخونك ولا يهينك. الراجل لازم يكون حنين القلب. امال يا يما القوامة ليه؟ الراجل لازم يكون مهند، ظهر وسند موجود عند اللزوم. عندي ظهر، قالت لك الراجل لازم يكون عنده ظهر. حاب نفهم راهي تكوموندي في راجل على اساس انه بيتزا quatre saisons double fromage. الراجل لازم يكون حنين. هو حبيبنا نهار كامل هو خدام في chantier، الشمس قاتلاته معذباته، تقول لك الراجل لما بيروح على المنزل بيعاملك انه بيعطيك بوكي تاع ورد ويشتريك ساعة رولكس في ال doré. احنا ما قلناش انه لازم تكون صخرة والمراة لازم تسعف الراجل. جاي توطيد علاقات اجتماعية دبلوماسية، ارواحوا ليا وراك الريق قال لك يا مخاوتي يا درا غاوي. انت شو قادر شقاك ارواح. الراجل لو بيحبك هيشتري لك البيبيروني. البيبيروني طب ليه؟ طب ليه البيبيروني؟ البيبيروني بيشبه ال make up. ال make up يا جماعة. وفي الفيديو هذا راح تشوفوه دركا راهي جاية تفتي، دخلت لنا الدين وهي مطلصه ملطخه بال make up، عينيها ما رحمتهمش تحوس رحم راجل. انت مين بقى؟ انت مين؟ انت مين يا ابني؟ انت انت مين؟ مين؟ مين عشان انت تعمل في واحدة بنت كده؟ لا لا لا. اللي يعمل في واحدة بنت كده لا يعرف يعني ايه تدين، ولا يعرف يعني ايه تربيه، ولا شاف اخلاق في عمره ويبقى فاشل فاشل. واصطياد الاخطاء ده للبني ادمين، وان هم يحطوهم تحت اختبار وتحت ضغط، وفي الاخر تكسر قلب البنت بالطريقة دي وتقول لها انت جبتي 2500 نقطة بس. هو الانسان هذه مريضه نفسيا، الانسان هذه لازمها تداوى، الانسان هذه لازم نداويوها بالسقله. ندير لك واحد الشفار اقسم بالله غترمش هكذا، راه مشى برك اعصار دوره في الطريق. قال لك مع السلامة. مع السلامة. يا يما. والباب يفوت جمل، لو عندي صباع بيوجعني اقطعه وادوس على قلبي. قلبي. وهو الوقت. ايوه. في وقت بيقسي، ووقت بينسي، سبايدر مان. ووقت بيحل. الوقت يحل الوجه. اللي سبايدر مان خرب الدنيا يا جدعان. لو فعلا بتحبيني اسمعي مني التيريريري. انا افكر ازاي انا ارضي راجل هأو او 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 عشان يحبني، هأو او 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 no baby. انسانه فاشلة وما تعرفش دير طعام، ما تعرفش دير كسره. هاي درك انا ظفارها قدا هكذا، ما تعرفش ديري الكسرة، وانا نعرف الظفار يكونوا قدا هكذا، ما تكونوش زي الراجل ده. خلينا نشوفوا الفيديو اللي وراه. تعملي ايه؟ تبلكيه. الله الله. تبلكيه. الله. يصحى من النوم الصبح يلاقي نفسه متبلك في كل حتة. يا سيدي. بابا. block على الفيسبوك، block على الواتساب، block تليفونات، block انستجرام، block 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 عفر، block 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 على الانستجرام، block على الواتساب، block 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 block. صح. وهذه انتو كل اللي رباوك هو اللي جابوك. سما دوكا راكم حابين تقولوا باللي لازم الراجل تخبطيه ب block بلا ما يدير اي عفسه، صح؟ لنفترض ايها المشاهدون الكرام انه هذا الراجل اللي عملوا له block شغل يحب يذكر بزاف، واش يدير؟ يروح يخطب جارتهم، لانه جات وحده ضعيفة سمعت من كلام النسوية المذلوله هذه وقالت لها باللي اعملي له block على انستغرام، block على الواتساب، و block على الفيسبوك، و block على الماسنجر، و block على الويندوز. الدين الاسلامي ما وصاش انه المراة تعامل الرجل بالطريقة هذه، ما نديش نبينها لك، لانه عائشة رضي الله عنها وارضاها ما كانتش تعامل النبي عليه الصلاة والسلام كيما هكذا. عندكم دين رائع، دين قيم، ما تتبعوليش هذه الانسانة المذلوله اللي متبعة الغرب، اللي تعبد الغرب. هذه تعبد الغرب ما تعبدش ربي، لانه الغرب هما اللي يحبوا يديروا كيما هكذا، وهما اللي ولاو عندهم نسويات، هما اللي ولاو عندهم منظمات النسوية اللي يحوسوا على حقوقهم، يحوسوا على المساواة بين الرجل والمراة. الا راهم حابين كيما هكذا، روحي اخذني في الشوانط، روحي اخذني في الوزنه، روحي اخذني في اعمال شاقه. حاليا اعزائي عزيزاتي المشاهدات، خلونا نشوفوا المراة عندما تتقيد بدينها، المراة عندما تكون هنا مثقفة، المراة تكون على بالها واش كاين بينها وبين مولاها، المراة تكون شاده في دينها وعلى بالها بلي دينها هو دين صحيح، مقومات ثابتة. جات لالاها وجات لي واحد قابلها face à face وقالت لها بلي انت يا بنت المزرطه انت عامله مسخرة. خلونا نشوفوها وشوفوا ما شاء الله، شوفوا هذا اللقاء الرائع جدا الذي سوف يشفي غليلي وغليلكم. المرأة مأمورة بطاعة زوجها، مأمور، وهو كمان يأمرها إن هي ما تخرجيش ما تخرجش. لو قال لها ما تخرجيش، بس احنا ما فيش التعنت ده النهارده في الزمن، لكن لو قال لها ايه انا عايزك دلوقتي تبقي موجودة تقعد. ده لو صايمه يا ستي، صايمه ودون اذن زوجها لا يقبل منها. ده لو صايمه وزوجها رجع من شغله فجأة وطلبها للعلاقة الحميمة واجب عليها تفطر. لا. ها؟ بس مش في رمضان. مش في تطوع. صيام تطوع. واجب عليها تفطر. لا. لو صامت من غير اذن جوزها وجه خرج من الشغل تعبان وجه قال لها انا محتاجك واقعدي جنبي وكذا، واجب عليها تفطر. فانت بتتكلمي في ايه؟ بتتكلمي في احنا كده بنهد بيوت. يلا احنا كده مش بنمشي البيوت على الاسس الصحيح السليم. لا، احنا عارفين ان طريق جنة المرأة زوجها. يلا. ان هو لما تطيعه تدخل الجنة. الحجاب والحجرة، الاسلام والحجرة، والسلام عليكم. بقات هكذا. ماموث تاع شكوبي دير كي شكوبي، اقسم بالله بالله بقات تقولها مستحيل. درت لك المرأة تفتر. لا حول ولا، اللهم صل على سيدنا محمد، صلوا على النبي يا جماعة الخير. شفتوا الدين الاسلامي، شفتوا الدين الاسلامي قال لك المراة لو كانت تصوم بدون علم زوجها لا يقبل منها. هو تجي تقول لك اراه رجل متحرش، عندك جسد وانت حر في الجسد هذا. والانسانه هذه ما تسمعولهاش لانه هي عبارة عن انسانه مطلقه. مانيش نقول لك بلي انسانه مطلقه انسانه فاشله، لا، الانسانة هذه بالذات، راني نهضر على الانسانة هذه بالذات. يعني كي نقول لكم الانسانة والله نقول لكم مطلقه راني عليها، ما نصوش بنات الناس وما نصوش المراة. المراة هي مقومه المجتمع، هي اللي راح تبني وهي اللي راح تخرج جيل نظيف، كما يقول لك الام مدرسه ومنها كل شيء يكون مريقل. وليت نعرف نهضر الحمد لله. الإنسانة هذه قاعد فاشلة عائليا وفاشلة في تأسيس أسرة متكاملة، أسرة متماسكة، راهي تجي تحرض، راهي تجي تقول لهم باللي الراجل هو ظالم والراجل يحب يطغى والراجل يحب يدير ويدير. ايوا ربي يثبتنا على الدين وربي يهدينا للصراط المستقيم، قولوا آمين. ايوا اخواتي وصلنا la fin تاع الفيديو، ان شاء الله عجبكم الفيديو، ان شاء الله استمتعتوا ضحكتوا وقصرتوا يا لو كان غير شوية. قبل ما تخرجوا من الفيديو اذا ما تنساوش تدعموني وديروا لي like، اشتركوا في القناة، تفعلوا الجرس، فيديو كل يومين باذن الله على 6. بقى لي غنقول لكم تهلاو في رعايتكم خواتي، نشوفكم في الفيديو الجاي. Peace.